نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، محمد و آل محمد صلوات. دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كل وليك الحجة ابن الحسن، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرزك طوعا وتوتعه فيها طويلا. يا مدبر الأمور يا بعث من في القبور، يا مجري البحور يا ملجن الحديد لداود عليه الصلاة والسلام، صل على محمد وآل محمد، افعل بنا ما انت اهله ولا تفعل بنا ما نحن اهله، بجاه محمد واترته الطاهرين، برحمتك يا ارحم الراحمين. مل کے بآواز بلند صلوات. ماشاءاللہ کافی ارباب اہل بیت موالیان حیدر اقرار تشریف فرماؤ. خلاق عالم تہاڈا اس پاک مقام تے تر آیا، منظورت مقبول فرماوے. ساڈے بزرگان نو، برادران نو، ائمہ خدا علیہم الصلات والسلام دے نقش قدم تے مولا چلن دی توفیق عطا فرماوے. پردے چ میری ماواں بہناں جڑیاں کنیز زہرا تشریف فرمائیں، جناب زہرا دی عزت و عظمت دے صدقہ جناب ثانی زہرا دی سیرت اقدس نو پڑھن دی اور اُدھو تے عمل پیرا ہون دی توفیق مزید عنایت فرماوے. سارے دعا دے وچ شامل ہو. پروردگار تینوں تیری عزت ذل جلال دا واسطہ، ہن اونوں بھیج دے جنوں پردے چھپا رکھے. اور میں اکثر اپنی گفتگو دے وچ آغاز مجلس وچ اے جملہ مومنین کرام دی نظر کردا رہنا. دنیا دے واسطے دعا منگدا ہے بندہ، بچیاں واسطے دعا منگدا ہے، رشتہ داراں واسطے دعا منگدا ہے. کچھ متقی مومن ایسے ہوندے جدا دعا منگدے انہاں دیاں اکھاں پر نم ہو جاندیاں. طالب علم دی گل جیڑی او تھلے نہیں سٹنی. میں بڑے دور تو جناب دی زیارت واسطے آیا، کوئی فہرست جڑا نام لکھاوڑ نہیں آیا، میں فقط جڑا صرف مومنین کرام دی زیارت ہے. انشاءاللہ چونکہ میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، آج جڑی فہرست امام زمان دی خدمت جمع ہونے اس وچ میں حقیر دا بھی نام آ جاوے. جڑے بول سکسے نو ضرور تھوڑی تھوڑی زباناں نو حرکت دے سن. میں پیانا والدین واسطے، براواں واسطے، دوستاں واسطے دعا منگدیاں. کئی کئی ایسے متقی جدا اللہ دی بارگاہ چ آندن انہاں دی اکھ پر نم ہو ویندیاں. میں تے دعوت پہ دینا تے دل دی تھا گئے رہیاں دعوت پہ دینا، جدا امام زمان واسطے دعا منگی کر، ضرور اکھ چ آنسو لے آئے کر. کیوں؟ امام زمان فرمیندے ہیں جے تسیں ساڈے واسطے روندے ہو، اسا تواڈے واسطے رونے ہاں، تسا ساڈی زیارت واسطے مشتاق ہو. میں امام زمان، تسا شیعہ دی زیارت واسطے مشتاق ہاں. تے کوئی بھی بندہ نہیں چاہندا کہ قید ہو جاوے تے غائب ہو جاوے. توجہ ہے میری گزارش تے؟ کوئی بھی نہیں چاہندا. امام زمان دی جدہ ظہور دی دعا منگی کرو، کوشش کیتی کرو اللہ دی بارگاہ
یہ کچھ عرض کیتی کرو میرے اللہ ہن زہرا دلال نو بھیج دے شیعہ ہن ہور ظلم جڑا او نہیں سہ سکدی شیعت تے بہت ظلم ہو گئے میرے اللہ ہن من تاکہ میں خون حسین نو بھیج دے آمین اور خصوصاً سنساریاں نوں رل رل مل کے امام زمان دے ظہور واسطے مولا زمین سازی کرن دی توفیق عطا فرماوے دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات میں زیادہ دیر تو زحمت نہیں دینی صرف آپ صاحب قبلہ دی آمد انشاءاللہ جڑا ہو میں تھوڑی زحمتن تمام کر دے سن مل کے ایک اچھی آواز دے نال صلوات پڑھ لو ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء خصوصاً على ابن عمه وكاشف غمه امير المؤمنين علي بن ابي طالب صلوات وخصوصا على بسم اللہ اپنی عادت دے مطابق وہ ایام قریب آ گئے ہیں جن ایام وچ بی بی رو رو کیا دیا بابا ہور کچھ ہی نہ کھنا اے نہ کھنا زہرا مسئلے تو بھول گئی اجرکم اللہ حسوسن علی سیدات الجلیلات بسم اللہ محروم بسم اللہ بسم اللہ
ਜਦਵੇ ਜਨਾ ਬਜ਼ਾਰਾ ਦੇ ਦੁਖੀ ਜਮਲੇ ਪ੍ਰਧਾਨ ਦੁਆ ਮੰਗਦਾ ਸ਼ਾਲਾ ਕਈ ਧੀ ਨੂੰ ਪਿਓ ਦੀ ਵਿਰਾਸ ਤੂੰ ਮਹਿਰੂਮ ਨਾ ਕੀਤਾ ਜਾਵੇ। ਬਿਸਮਿਲਲਾ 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 ਕੋਈ ਜਲਦੀ ਨਹੀਂ। ਜਿਹੜੀਆਂ ਅੱਖਾਂ ਮਾਮਾ ਦੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਪਰਚਾਵਣ ਆਈਆਂ ਨੋ ਜੁਮਲਾ ਪਿਆਵੜਦਾ ਜਿਹੜਾ ਕਿਤਾਬਾਂ ਚ ਮਿਲਦਾ ਏ ਇਧਰ ਉਧਰ ਦੀ ਬਾਤ ਕਦਾ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਅਨ ਮੀਰਾ ਸੇ ਅਬੀਆ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਧੀ ਘਰੋਂ ਗਈ ਆਈ ਸਾਰ ਦੀਵਾਲ ਕਾਲੇ ਆਏ। ਬਿਸਮਿਲਲਾ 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 ਭਾਈ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ। ਅਜ਼ਾਦਾ ਰੋਜਦਾ ਘਰੋਂ ਗਈ ਆਈ ਸਾਰ ਦੀਵਾਲ ਕਾਲੇ ਆਏ। ਪੜਦਾ ਪਿਆ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜੈ ਵੇਲੇ ਘਰੋਂ ਗਈ ਆਈ ਸਰ ਦੀਵਾਲ ਕਾਲੇ ਆਏ। ਅਜ਼ਾਦਾਰੋਂ ਸਿਰਫ ਕੱਲੀ ਨਹੀਂ ਗਈ ਮਸਤੂਰਾ ਨਾਲ ਆਏ ਜਦੋਂ ਗਈ ਆਈ ਦਰਬਾਰ ਜਹਾਲਤ ਕਿਹੜੀ ਆਈ ਮੁਸਲਮਾਨ ਕੁਰਸੀ ਕੁਰਸੀਆਂ ਤੇ ਬੈਠ ਰਹੇ ਜਦ ਇੱਜ਼ਤ ਵਾਸਤੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਆਪਣੀ ਮਸਨਦ ਟੁੱਟ ਖਲੋਇਆ। ਅਜ਼ਾਦਾਰੋਂ ਜਦ ਜ਼ਹਰਾ ਤੇ ਨਜ਼ਰ ਪਵਿਆ ਸਿਰਫ ਕੱਲਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨਹੀਂ ਉੱਠਦਾ ਸਾਰੇ ਨਬੀ ਉੱਠਕੜਾਉਂਦੇ। ਜਿਹਦੀ ਇੱਜ਼ਤ ਵਾਸਤੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਜੇ ਨਬੀ ਸੁਲਤਾਨ ਅੰਬੀਆ ਨਬੀ ਉੱਠ ਉੱਠ ਕੇ ਇਸਤਕਬਾਲ ਕਰੇਂਦਾ ਏ ਸਿਰਫ ਇਸਤਕਬਾਲ ਨਾਇਨ ਕਰੇਂਦੇ ਚੱਲ ਸਮਝ ਲੈ ਸਹੀ ਜਿੱਥੇ ਆਪ ਬੈਠੇ ਹੋਵੇ ਨਾ ਜ਼ਹਰਾ ਨੂੰ ਪਾਵੇ ਨਾ। ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ। ਸਿਰਫ ਇਹ ਕੁਝ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਉੱਠੇ ਨਾ ਜੈ ਵੇਲੇ ਉੱਠੇ ਨਾ ਕਰੀ ਦੇ ਕਿਹੜਾ ਕੰਮ ਹੈ ਗਵਾਦ ਕੇ ਜ਼ਹਰਾ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਬੋਸਾ ਦੇਵੇ ਨਾ ਮੱਥਾ ਚੁੰਕੇ ਆਖੇ ਨਾ ਜ਼ਹਰਾ ਤੂੰ ਮੇਰੀ ਜਾਨ ਆਣ ਵੇ ਲੇਕਿਨ ਮੈਂ ਕਮੀਨੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਕਿਆ ਖਾਂ ਅਜੇ ਆਦਨੀ ਸ਼ੀਆ ਰੋਂਦੇ ਰੱਬੇ ਅਕਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਹ ਜ਼ਹਰਾ ਜਦਾ ਬਾਬੇ ਤੂੰ ਬਾਦ ਦਰਬਾਰ ਚ ਗਈ ਏ ਤੇਰੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਤੇਰੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ। ਬਿਸਮਿਲਲਾ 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 ਕੋਈ ਜਲਦੀ ਨਹੀਂ। ਜਦਾ ਹੁਆ ਜ਼ਹਰਾ ਜਦੇ ਵਾਸਤੇ ਬਾਬਾ ਤਾਲੀਮ ਕਰੇਂਦਾ ਜਦੇ ਹੱਥਾਂ ਨੂੰ ਚੁੰਮਦੇ ਰਜਦਾ ਨਾਈ ਜਦੇ ਸਰ ਨੂੰ ਚੁੰਮਦੇ ਰਜਦਾ ਨਾਈ ਹੁਆ ਜ਼ਹਰਾ ਜਦਾ ਬਾਬੇ ਤੂੰ ਬਾਦ ਦਰਬਾਰ ਚ ਗਈਏ ਉਲਮਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਸੇ ਮਕਾਮ ਦੇ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਵਾ ਜਿੱਥੇ ਮੁਹੰਮਦ ਨਬੀ ਖਲੋਦੇ ਆਏ ਜਿੱਥੇ ਕੁਲ ਅੰਬੀਆ ਦੀ ਲੈਣ ਲਗਵੈਂਦੀ ਆਈ ਜ਼ਹਰਾ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਰਹੀਏ ਬੇਗੈਰਤ ਮੈਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਤਾਰੀ ਸਵਾਗ ਵਲਾਰੀ ਸਭੀ ਕਮੀ ਨੇ ਤੂੰ ਆਪਣੇ ਪਿਓ ਦਾ ਵਾਰਿਸ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਸ਼ਰਾਬੀ ਪਿਓ ਦਾ ਵਾਰਿਸ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਕਿਆ ਮੈਂ ਜ਼ਹਰਾ ਆਪਣੇ ਨਮਾਜ਼ੀ ਬਾਬੇ ਦੀ। ਬਿਸਮਿਲਲਾ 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 ਬਿਸਮਿਲਲਾ। ਕਿਆ ਮੈਂ ਜ਼ਹਰਾ
اپنے بابے دی وارث نہ بن سکدی اے بے غیرت دے ان زہرا وال واج تینو مسئلہ نہیں زہرا وال واج تینو مسئلہ نہیں ہوندا تے گھنٹے کھڑی رہی محمد بسم اللہ ترائے گھنٹے کھڑی رہی کہیں آنکھیں مسلمان پر تھا تو پر بسم اللہ پڑھا نالے دے بھی دل ہوندا ہے پڑھا نالا بھی کلیجے رکھ دے خدا دی قسمیں کلیجے چرین دے جدہ کتاب سامنے رکھی ہے میں نے رکھ رب اکبر دی قسمیں اس علاقے دنوں میں اندہ اجلاس تو اتھے زہرا راضی ہوئے خدا دی قسمیں کئی مسلمان جے بیٹھے آئے صرف مسلمان نہیں محمد دے کول بہن والے جے بیٹھے آئے کسے ہی نہیں آتے ہزارا تھک بئیو سے دوڑے ہوں دا بہر ہے میں نو رب اکبر دی قسمیں جدا زہرا کھلو کھلو کے تھک بئیے آپ پہ بہر ہے بسم اللہ بسم اللہ اور او کیا دی آئی بابا جے دیا تازی بابا سے اٹھ داوے آج جھڑکا ودی چلی دی بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بازا دارا بی بی رو رو کیا دی آئی بابا جے دیا تازی بابا سے اپنی جا چھوڑ دے داوے وت اے حالت نائی محمد مصطفیٰ دی کلی دھی دی حالت کیڑی آئی خدا دی قسمیں جدا علماء تے جملے پڑے روڑ بندہ ہو سکتا ہے جن مقدر چ لکھے ہوئے ازاداروں میں قربان ہو جاواں جد ولیے 18 سال چ زہرا اسادی ٹیک دے سر دیوال زبید ہو گیا ان حقل مار کے جد گھر آئے سکی زینب نہیں سجد بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بیان کر کے رونا بسم اللہ بسم اللہ ازادارا جدا وال کی آئیے حالت گیڑی آئی 18 سال جو بھاوے تیری بہن ہوئے بھاوے میری بہن ہوئے بھاوے تیری دی ہوئے میری دی ہوئے 18 سال جو کائی آسادی دیکھتے نہیں دور دی مسلمان آئے جائے رنگ جو زہرانو تازیت کی دی آئی زہرانی کمر جھک گئی ازادارو جائے لے گھر آئیے رہو کے ازادارو میری آقا زادی جناب زینب جدا اپنی مسرت زہرا بون لگیے زینب دوین آئے زیوا کسے ہور جات ون بسم اللہ بسم اللہ کسے ہور جات ون بے میری اما زہرا دبسترے ازادارو ویلے زہرا اکھ بوجھ کے با آواز بلند صلوات پھر بھی با آواز بلند صلوات پڑھ لو بسم اللہ الرحمن الرحیم قال اللہ فی القرآن بسم اللہ الرحمن الرحیم
इन्ना इबादी लैसा लका अलैहिम सुल्तान इल्ला मन तबअका मिनल गावीन। आवाज बुलंद सलावत पढ़ लो। खुदावंद ने मुताल तोड़ा पुरस मंजूरत मकबूल फरमावे। आग साहब किबला तौहीदी साहब दी मेहनत काविश और उन्होंने रुफकाए कार उन्होंने मुआविनीन जेड़े स्पाक मिशन हुसैनी दे शरीकन खल्ला के आलम उन्होंने घर च अपनी रहमत ते बरकत दा नुज़ूल अता फरमा। उन्होंने मरहूमीन नू मौला जन्नतुल फिरदौस मकाम नईम दे नाल सरफराज फरमावे। तुहाडे सामने अल्लाह दा फरमान पढ़न दी सआदत हासिल कीतीए। खुदावंद मुताल ने शैतान नू छुट्टी दित्ती। तो मैं अगर खुद मुख्तार हाँ तो शैतान भी खुद मुख्तार, नहीं तो शैतान नू दबोच भी सकता खुदा उन खत्म भी कर सकता है। जेद शैतान ने आख्या मैं छुट्टी तो दे मैं तेरे बंदे नू गुमराह करूंगा। तो है मेरी गुजारिश मैंने एक बारी जान तो दे मैंने एक बारी छुट्टी तो दे मैं तेरे बंदे नू गुमराह करांगा। ते जेड़े अल्लाह दे बंदे ने असा सारे अल्लाह दे बंदे हैं कि कोई ना मैं जी थोड़ी जी को सहमत देनी है हाँ तुम ज्यादा देर परेशान नहीं करना है जी। आग साहब सिर्फ दी आमद आमद मैं थोड़ी जी सबक सुना ली जो आग साहबान को सुने अल्लाह वाले दे बंदे दी जड़ी मैं गुजारिश कर रहे हैं जेडे अल्लाह दे बंदे जद शैतान आख्या तेरे बंदे नू गुमराह कर रहा करांगा ते तेरे बंदे नू लैन तो लावांगा तेरे बंदे नू सिराते मुस्तकीम तू हटावांगा ते जेड़ा पांच बेरी आके ये छह बेरी आके अल्लाह दी बारगाह च ये को जाता है इहदिन सिरात अल मुस्तकीम अल्लाह कुरान की फरमा रहे वो तो ओनी अस्तजिब लकुम मेरे को मांग तो सही ते जेड़ा अपनी सारी मसरूफियात नू छोड़ के सारी अपनी एक्टिविटीज नू छोड़ के बहिंदा किथे ते बाज मंगता क्या है अल्लाह दी बारगाह च जदा बारगाह रबूबियत दे विच बन के खड़ा होंदा ते आधा क्या है इह दिन सिरात अल मुस्तकीम जी ते शैतान की आख्या मैं तेरे बंदे नू क्या करांगा गुमराह करांगा। शैतान की आख्या सारे समझो मैं तेरे बंदे नू लाइन तो लाह देंगा सिराते मुस्तकीम तो हटा देंगा ते जेड़े अल्लाह दे बंदे न उन्ना दे बारे अल्लाह भी कुछ फरमा रहे आपको रटी रटाई गल नहीं कर रहा कुरान दी आया मजीद जेड़ा आप तुहाडे सामने गुजारिश की थी। ठीक है जी पर खुदा ने भी कोई गल की थी है। खुदा फरमा रहे है तू जेड़ा जोर ला ले ओए होए जेड़ा मर्जी जोर ला ले इन्ना इबादी लैसा लका अलैहिम सुल्तान इल्ला मन तबअका मिनल गावीन जेड़े मेरे बंदे न ओ तेरे नेड़े नहीं लग सकते। सुभान अल्लाह तो सानू अल्लाह दा बंदा बनना चाहिए कि नहीं ते अल्लाह दे बंदे हाँ तो ता मदरसे दे जलसे ते आए बैठे जी हो तेरे सारी मखलूक है जड़ी जनाब कई पट्ठे बदी कपेंदे उसे खैर है मुड़ मजलस तो हो ही रही अज इसे ही न गए उसे ए मजलस हो रहे बोलो तो सही जी कुछ बोल सकते हो खुदी मैंने एक आदत है वह मैं जड़ा वो चुपाते बंदे च पढ़ नहीं सकता तो अजीज आन तालिब इलम ठीक
ہاں جی تواڈی مولا توفیقات وچ اضافہ فرماوے خدا دی قسم اے شفقت دی علماء دی اور محنت دی علماء دی آن صاحب قبلہ پہ فرمایا دے نا ہن نجفی صاحب بھائی چپے چپے تے مدرسہ بن گیا کوشاں کہیں کیتیاں نے او محنت کہیں کیتیاں چپے چپے تے مدرسہ بنیا کھلوتا ہے کہیں محنت کیتیاں نے ہاں جی خدا دی قسم الحمدللہ محنت رنگ لے آئیے نے ویکھے نے پنڈال بھرے ہوئے جو میرے بنتے ہیں وہ تجھے کبھی بھی گاس نہیں ڈالیں گے تیرے ال کون ویسے کدی کدی قصیدہ وہ بھی سننا چاہیے جڑا بغیر ٹون تو ہوے تو جو ہے ہاں میں قصیدہ انشاءاللہ وہ پڑھ رہا ہوں حضرت جبرائیل دا سنے آیا حضرت جبرائیل دا پڑھے ہوئے میں تو سنا رہا ہوں تو جو ہے میرے میرے احباب دوست احباب بزرگان طلاب کرام علماء کرام اللہ پیاندا ہے میرا جڑا بندہ ہوئے گا نا جڑا میرا ہوئے گا ہن سن اپنے گریبان جانگنا چاہیے ہے بھائی اگر اسد واقع جڑا جناب زہرا دا حق دے رہے ہیں تو پھر تو ہن تو ساگو بولنا ہے اپنے سارے ذاکر مولوی کوئی جڑے نا ادھر ادھر نہیں ہوں وہ سارے تواڈے وچ ہی ہوں حضرت محمد مصطفیٰ دے بارے اللہ کی فرما رہے ہیں بھائی وہ جڑا تواڈے وچ ہوئے تواڈا تزکیہ نفس کرے سی تے جڑا وچ ہوے وہ چنگا تزکیہ نفس کر لیندا ہے وہ جانتا جی ہوں ساری آت تو جو ہے میری گزارش سے اور ٹائم تو نہیں ظاہر کر رہا اِنَّا عِبَادِ لَيْسَ لَكَ عَلَيْهِمْ سُلْطَان میرے بندیاں تے تو شاہی نہیں کر سکتا میرے بندیاں تے تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام جد اللہ دی بارگاہ اج گئے نا کوئی طور تے تے آن دن میرے اللہ کوئی اج وسیطہ فرما میں تیرے بندیاں نوں اج کے دساں گا تے میں جڑی علماء کو پوچھیاں تے سنیاں نو تو ان سناواں اے پروگرام جد اللہ دی بارگاہ چ گئے کوئی دور تے ملاقات ہوندی ہے کلیم اللہ نبی صدیق نبی اللہ دے نال گلا کرن والا نبی ہے توجہ ہے ہاں جی جد گئے تے آندے میرے اللہ اج کوئی ہور وصیت فرما دے تے اللہ پہ فرمایندا میرے بندیاں نو جا کے کمی کہ جب تک تانوں میرے خزانے ختم ہون دا یقین نہ ہو جاوے کسے اور ولے پھر جامی ساڈے ڈھیر سارے پروگرام نہیں ہوندے رزق اکٹھا کرن دے ہاں جی اللہ دے تو کلو دا سو سل منگنا ہوندا جیلے سب بیمار ہو جاویے جیلے لاچار ہو جاویے جیلے ہور کچھ نہ کر سکدے ہوئیے امام فرمائندے نے اللہ دے بندے اوں ویل اللہ نو یاد کر جدا اللہ نو تیرا سجدہ پسند ہے جیڑا بول سکدا ہے اوں ویل اللہ نو سجدہ کر جدا شیطان بھی زوراں تے تیر رحمان نو تینو اس ٹائم دا سجدہ پسند ہے جوان ضرور توجہ کرے ایک بزرگ تو ساڑے آپ کی دعا فرمائے سن وہ تو صرف شفقت نال جڑا بیٹھے رہن دن جاٹو کوئی ساڑے واسطے بڑا بہن کو جے جی ہاں جوان خصوصاً جڑا تینو اللہ کی خطاب پہ کریں دا اللہ دے بندے جوانی دے جوانی دے بارے سوال نہیں ہونا ہونا ہے کہ نہیں ہونا تو جوانی دے بارے سوال ہونا ہے رزق دے بارے سوال ہونا ہے جی ہر چیز دے بارے جیڑی جیڑی خداوند متعال نے سانو نعمات دتیاں انج نینے نعمتاں ودیاں وینیاں سوال ودے وینن تے کھول پتہ اپنے دامن نو ہنے سمیٹ لے تے چنگی گل نہیں مدرسے جد جلسے بھائی جان ہن ذرا دامن نو سبدا سمیٹ لے خواہشات تے انج ودیاں جانیاں تے ودیاں جانیاں انج دے نال پانی لسی پاؤ تے جویں لسی ودی جانی خواہشات بندے دیاں ودی جانیاں خدا دی قسم تے اللہ نے تینو ایدی نعمت عطا فرمائیاں اتنی نعمت عطا فرمائیاں خود اللہ تینو خطاب کر کے پیاندا اگر گننا چاہویں میری نعمت نو تے اک نو گن سکدا بڑی عمر ہوئی بھلا ہوئی تے علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام صلوات سارے رلے کرو وہ بڑا اجر ہے اللہ
علی بن ابی طالب جدا امام علیہ الصلوۃ والسلام امام متقیان توجہ ہے میری گزارش تے جدا اللہ دی بارگاہ وچ تشریف لے آندے تشریف لے آ کے تے اللہ دی بارگاہ وچ کی آندے پروردگار اگر میں علی بن ابی طالب تیری دتی ہوئی نعمات دا کما حق ہوں شکریہ ادا کر لوا پھر بھی میں علی دا شکر کام ہے تیری طاقت زیادہ میرے اللہ میں علی دا شکر کام ہے تیری نعمت زیادہ کیڑی امام علیہ الصلوۃ والسلام اللہ دی بارگاہ چ آ کے عرض کرندے پروردگار او جڑی شکر دی توفیق عطا فرمائی او وی تے تو اللہ نے دتی ہے جی قبلہ صاحب تشریف لے آئے اللہ خطاب پہ کرندا پہلی وصیت کہ جدو تک نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا حیدری سلوات پڑھ لو باوز اللہ اکبر اللہ اکبر آسا قبلہ جدو تک میرے خزانے توجہ ہے میرے گزارش ادھر میرے حال بھی ذرا جدو تک میرے خزانے مک ونجن دا تین یقین نہ ہوئے پھر کوئی کوشش جا کے کرے وہ جو ہے تے سانو دین کتھوں لینا چاہیے سانو فرمان کتھوں لینا چاہیے سانو اپنی اے دین دی جڑی پیاس ہے کتھوں بجانی چاہیے دی قرآن کی آندا ہے فسألو اہل الذکر اتھو پوچھو جنہاں نوں گل آندی ہوئے توجہ ہے میری گزارش میں او دی وجہ اس دین تے بڑا بڑا خرچ ہویا ہے اس دین تے علی دی تھی دی چادر لگی ہے بسم اللہ اس دین تے بہت بڑا خرچ ہوئے آج سے قبلہ تشریف فرمائے میں زیادہ دیر زیادہ مدد نہیں دینی صرف ایک جملہ ایک حسین دا محاذا ایک علی دی تھی دا محاذا صرف یہ جملہ آج سے قبلہ تھی دا محاذ بہت موکھا حسین دا محاذ مردہ میرا آقا تے لڑائی بھی مردہ دے نال آئی خدا دی قسم ہے دی علی دی آئی لڑائی شرابیاں دے نال آئی او میں قربان اجر کو مل اللہ جے تے ٹریے نا بی بی اوتھے آئیے جتھے آمر دے لائق نائی جد اپنے محاذ سے آن کے علی دی تھی کھڑی ہے نا میری آقا زادی فرمائی دی پھر زمان میں حجت تمام کرن دے فرمائی دی کیڑی حجت پانچ کمینے نو آکھ میرے ترائے سوال ان توڑ ہک چمنے پہلا کیڑا سوال ہے پہلا سوال ہے سن دو مستور نو ہک چادر دے جدی توجہ میرے حال ہے جڑا مکانی پڑھ کے تشریف فرمائے سن دو مسور نو ایک چادر دے وے جی اگر اے نہیں مندا بے غیرت نو آکھ سن اس دروازے والے پاسے نہ کھن ونجے میں علی دی تھی یا نبی دی تھی بسم اللہ ازاداروں ٹردیاں دیاں نی علی دیاں دھیاں میں قربان ہو جاواں جیل بھیڑ وتیے سید سجادی اکھاں دا رنگ تبدیل ہو گیا بسم اللہ بسم اللہ ازاداروں جیلے تبدیل ہوئے میری آقا زادی حقل مار کیا دیے سجاد سمال اپنے آپنو ازاداروں میرے بارے امام اے وقت گزار کے ٹر گئے کسے جملہ نہیں آکھیا جیڑا سید سجاد شام دے بازار آ گئے
ਅਜ਼ਾਦਾਰ ਉਹ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਜਦਾ ਔਖਾ ਟੁਰਦਾ ਅਲੀ ਦੀਆਂ ਥੀਆਂ ਨੂੰ ਡਿੱਠੇ ਸੀ, ਜਦਾ ਔਖਾ ਟੁਰਦਾ ਬੁੱਬੀਆਂ ਨੂੰ ਡਿੱਠੇ ਸੀ, ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਮੇਰੇ ਮਾਵਾਂ ਦੇ ਵਧਿਆ ਲੈ ਜਨੀ ਲਮ ਦਲਿਦਨੀ ਉਮੀ ਕਾਸ਼ ਮੈਨੂੰ ਮਾਨ ਜਾਇਆ ਮੈਂ ਬੁੱਫੀਆਂ ਨੂੰ ਔਖਾ ਟੁਰਦਾ ਜਾਵੇਗਾ ਬਿਸਮਿਲ ਬਿਸਮਿਲਾ ਯਾ ਲੈ